ڄمدا 30، 40 ہزار دا، جھل گھندے قربانی تے 1 لکھ 10، 5 دا۔ مطلب کہ اگر 10 ٻکرے ہون تاں 10 لکھ پکا ہے؟ جی ہاں، پکا 10 لکھ۔ ول تاں سمجھو 80 ہزار مہینے دے گھندے کھڑے ہیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اللہ دتا بھرا، کیا حال ہے؟ ٹھیک سائیں، شکر اللہ دا۔ تھوڑا جیہا کھل تے اچی ٻولݨے۔ شکر اللہ دا، تساں سݨاؤ۔ تہاݙے نال پنجابی چ ڳالھ کروں یا سرائیکی اچ؟ سرائیکی، سرائیکی۔ سرائیکی اچ کروں؟ ہاں جی۔ اچھا، ٻیا سݨاؤ، کیا حال احوال ہے؟ ٹھیک، ٹھیک، شکر اللہ دا۔ خوش ودے وے؟ ٹھیک۔ تے سݨاؤ، ٻکریاں دا کم کیتی پئے وے؟ جی، جی، ٻکریاں دا ہی کم ہے اپݨا۔ تے اے چوکھیاں ٻکریاں نے اپݨیاں؟ ٻکریاں کوئی ہن 30، 35۔ 30، 35۔ ہاں جی۔ اے چوکھا عرصہ تھی ڳیا تہاکوں؟ عرصہ کوئی تھی ڳیا 15 ہک سال، 15، 20 سال۔ 15، 20 سال، اتنی تاں اپݨی عمر ہی کائنی۔ نہیں، صحیح ہے۔ ہاں؟ جی ہاں۔ اچھا، نہیں، صحیح صحیح ڳالھ کرو، کتنا عرصہ تھی ڳئے؟ 10 ہک سال تھی ڳئے، 12۔ مطلب کہ پہلے وݙیرا کریندا کم؟ ہاں جی، ہاں جی۔ اوندے بعد تہاݙے کول آ ڳیا؟ جی، جی۔ اچھا، تے اے کیڑھی نسل دیاں ٻکریاں رکھی کھڑے وے؟ اے دیسی نسل ہے جی۔ فل دیسی ہے یا دوغلیاں؟ دوغلیاں دے۔ رلے ملن؟ جی، جی۔ اچھا، اے ہک ٻکری جیڑھی تیار تھی ونڄے تے چوکھے دی وک ویندی ہے؟ تقریباً 60، 65 ہزار دی وچ اینے تیار تھئی ہوئی۔ ہݨ ٹائم اے 60، 65 ہزار دی ہک ہے؟ نہ، نہ، ہݨ کہیں تیار تھئی ہوئی فل ٻکری۔ مطلب کہ اتنے دی جیڑھی 60، 65 والی تہاݙے کول ہے، ایویں؟ ہاں جی، تیار کر اوویں تاں مہانگے وی ہن۔ مہانگے ہن، تیار کر تے جیڑھی ہے 60، 65 ہزار۔ اچھا۔ جی۔ تے تساں اے ݙساؤ کہ روزانہ دی جیڑھی خوراک the routine ہے انہاں دی، او کیڑھی ہے؟ کیا انہاں کوں پیندے وے؟ خوراک ہݨ ڈھیر چیزاں، شرائیں پیندے ہیں، ککر شکر، داݨا، ݙالا شالا۔ اچھا، خوراک کھویندے وے ہیں؟ جی، گتاوا شتاوا کیتے تے توڑی اچ پا ݙے۔ اے 27 پارو ہن ٹوٹل چھوٹے موٹے؟ جی، جی۔ تے انہاں دا جیڑھا ہک مہینے دا خرچہ ہے، او چوکھا ہے؟ خرچہ تقریباً داݨے شاݨے کھوا تے کوئی 5، 7 مݨ مہینے اچ کھا ویندے داݨے۔ داݨے کھا ویندے؟ ہاں جی۔ اچھا، اگر بندہ داݨے نہ وی کھوائے، ول وی پل سڳدے ہن؟ نہ، ول نہیں پل سڳدے نا، ٻاہروں دڑی شڑی چران تاں ہے کائنا، ککر شکر مل دا، سارا کجھ مل دا ہی ہوندے، گھاہ پٹھا۔ تے انہاں دا کھیر ہے بھلا ٻکریاں دا؟ جی، دودھ ہی ہے تلے ٻکریاں تلے۔ ہک ٻکری دا چوکھا ہے؟ ٻکری ہک دا 1.5 کلو ہے، 2 کلو، 1.5، 2 کلو۔ 1.5، 2 کلو؟ ہاں جی۔ تے اے تہاݙیاں جیڑھیاں ٻکریاں ہن، سال اچ کتنیاں ویا پوندیاں ہن؟ سال اچ تقریباً چار پنج ٻکریاں ویا پوندیاں ہن۔ سال اچ انہاں 27 چوں؟ ہاں جی۔ سال دے وچ کئی لڳ ڳیاں، کئی ول ترپ پیاں، پھل مر ویندے ہن۔ پھل مر ویندے ہن۔ جی، جی۔ جیڑھے پھل تہاݙے تیار تھی ویندے ہن 6 مہینے دے وچ یا سال اچ، 6 مہینے دے تقریباً چوکھے تھی ویندے ہن پھل؟ 6 مہینے پھل کوئی 8، 10 پہارو تھی ویندے ہن۔ 10 پہارو۔ جی، پھل تکڑے تھی ویندے ہن جلے۔ تے قربانی تے سال اچ؟ ہاں، سال اچ قربانی تے ٻکرے ویچ ݙتے سے۔ اچھا۔ ماجھاں جیڑھیاں او جھل گھدے سے۔ ٻکرے ویچ۔ ہک ٻکرا چوکھے دا وک ویندے؟ ٻکرا وچینے ہیں، اونویں تاں ڄمدا 30، 40 ہزار دا، جھل گھندے قربانی تے 1 لکھ 10، 5 دا۔ مطلب کہ اگر 10 ٻکرے ہون تاں 10 لکھ پکا ہے؟ جی ہاں، پکا 10 لکھ۔ ول تاں سمجھو 80 ہزار مہینے دے گھندے کھڑے۔ جی، جی ہاں۔ لاہور کنوں اتھاں ہی کاروبار ہے، لڳا پئے، ٹھیک ہے۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ تے اے کئی لوک آہدن یار، اے ٻکریاں والا کم نا ایویں کائنی چس دا تے ایندے چ اتنی بچت کائنی۔ تے تہاݙے حساب وچ کیویں اے کم، صحیح ہے کہ؟ اے کم ٹھیک ہے، بہترین ہے۔ لوکاں دے حساب ہے صحیح کائنی، ساݙے حساب ہے ٹھیک ہے اے کم۔ جیڑھے چھوکرے سکول چھوڑ ویندے ہن، انہاں دا کیا علاج ہے؟ انہاں دا علاج یہی ہے۔ ٻکریاں والا؟ ٻکریاں والا، انہاں کوں ٻکریاں چ ہی رکھو۔ اچھا، او ٻکریاں چراوݨ، آپدا کم کرن؟ آپدا کم کرن۔ گھر والے کوں سانبھن، ٻکریاں کوں سانبھن؟ ٻکریاں کوں سانبھن۔ تے آپدا روزی کماوݨا ہے۔ جی، جی۔ کئی تاں آہدن سائیں ٻکریاں وچوں ویزے لوا ٻاہر ونڄو۔ نہ، نہ، ٻاہر دا کاروبار ہی صحیح کائنی، اے ٻکریاں دا کاروبار ٹھیک ہے ساݙے کیتے۔ تساں ہک سال اچ 10 لکھ اتھاں کمیندے کھڑے وے، گھر اچ رہ تے؟ جی، جی، گھر اچ۔ تے ٻاہر والا بندہ تاں 10 لکھ سال دا کائنا کما سڳدا ہوسی، جیڑھا نواں ہے۔ نواں بندہ کتھاں کما سڳدے سال اچ؟ او تاں ویزے ہی صحیح کائنی ملدے، اتھاں ول ذلیل تھیندن۔ ذلیل تھیندن، اتھاں کئی فراڈ لڳ ویندن۔ ول آہدن سائیں ٻکریاں ٻیا ویچو تاں ساکوں پچھاں منگواؤ، ایویں؟ پچھاں منگواؤ۔ واپسی تاں آندے پیسے ہیں۔ جی، جی۔ صحیح ہے۔ جی۔ کو ساݙے اے جیڑھے ݙیکھݨ والے ہن ویڈیو، انہاں دے بارے، انہاں کوں تساں کیا پیغام ݙے سڳدے وے؟ انہاں کوں پیغام ݙینے ہیں، ویڈیو کوں لائک شائک کرن، کمنٹ کرن، فالو کرن۔ تے باقی مہربانی ہوسی انہاں دی۔ نہیں، اے جیڑھا اے کم دے بارے کیویں تہاݙا کہ نواں بندے کم کتنے ٻکریاں توں شروع کر سڳدے ہن کم سے کم؟ نواں بندہ 10، 12 ٻکریاں گھن گھنے، کم ہولے ہولے چالو تھی ویندے، ہک ٻکرا ہووے وچ۔ اچھا۔ جی ہاں۔ تے سال ݙیڈھ توں بعد آمدن شروع ہے؟ شروع ہے۔ مطلب صبر والا بندہ انہاں کوں جھلے؟ جی ہاں، صبر والا کم کائنی۔ نہ، نہ، صبر والا بندہ جھلے، ٻکرا ہک رکھے، سال توں بعد کم چالو ہے۔ صحیح ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے بھائی جان، تہاݙی بڑی بڑی مہربانی۔ ٹھیک، ٹھیک۔ تساں ساکوں ٹائم ݙتے وے۔ جی ہاں۔ تے سارا کجھ ݙسے وے۔ ٹھیک، ٹھیک۔ تے اے ہݨ جیڑھے ݙیکھݨ والے نوں انہاں دی مرضی ہے، اے اڳوں کیا کرے۔ نہ، نہ، فالو کرن یا، مہربانی ہوسی۔ ہاں، ٹھیک ہے، صحیح۔ لائک کریں، ٹھیک، ٹھیک۔ اللہ حافظ۔